ئەسسالامۇئەلەيكۇم تورداشلار، ياخشىمۇسىلەر؟ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتىدۇ. ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچرىغان مىللەت زېمىن دەپ چىقىدۇ. ئويناپ يۈرمەيدۇ، لاۋزا تېمىلارنى تاشلاپ ئۆزىنى ئۆزى خوش قىلىپ يۈرمەيدۇ. ئەتىگەندىن بېرى ماڭا ئايرىمخانامغا جىقلا يېزىپتۇ. دېگىنىڭىز توغرىكەنتۇق، ئىسا يۈسۈپ بىر نېمىنى تىقىۋاپتىكەن، قەغەزنى تىقىۋاپتىكەن، ئۇنى بۇنى دەپ. ئۇ ئادەم ھەرگىز يوشۇرماپتىكەن، ھەرقانداق ئۆزىنىڭ يازغان ئەسلىمىلىرىدە ئېنىق يېزىقلىق غۇلام ئوسمان ئەپەندىممۇ سۆزلەپ چىقارغان. ئۇ كىتابلار توغرىلىقمۇ تالاي تالاش تارتىشلارمۇ بولۇپ، ئاجايىپ بىر ئىشلار بولغانتى. بۇلتۇرمۇ چىققان ئۇ تېما. لېكىن ئۇ ئەركىن ئىسا ئۆلۈپ كەتمىگەن بولغاندىكىن، گېرمانىيەدە بولغاندىكىن سورىماملا ھەققەسلىرى بېرىپ ئاشۇنىڭدىن. دولقۇن ئىسانىڭ چوڭ دادىسىغۇ ئۇ تىقىۋالغىنى. ئاشۇنىڭدىن سورىساڭلار، مومام تورغا چىقىرىپ، ماز گەپ قىلىپ ئولتۇرغىچە. ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتقان ئۇيغۇر بولسا، سىزنىڭ قېنىڭىز ئۇيغۇرنىڭ قېنى بولسا، مىدىراپ بېقىڭ قېرىندىشىم. ماز تېمىلارنى، لاۋزا تېمىلارنى ئۇ يەردە، بۇ يەردە قىلىپ ئولتۇرۇشنىڭ قەتئىي ھاجىتى يوق دەپ ئويلايمەن. خائىنلار ئۆزىنىڭ خائىنلىقىنى ئەزەلدىن يوشۇرماپتىكەن، پەقەت ئۆزىڭىزنىڭ قۇلىقىنى ئەمدى راستقا كۆندۈرمىگەن، كۆزىڭىزنى ئاچمىغان، ئەقلىڭىزنى ئىشلەتمىگەنلا يېرىڭىز باركەن. ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتىدۇ. ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچرىغان مىللەت زېمىن دەپ چىقىدۇ. رەھمەت سىلەرگە.